سلام كما تعلو كبرات تخاتلتين لوم على تقدم بحد سنة 2024 حيزنا يوم زمت سنة زيناتات نواخم نغربولو ساعات أخيل لهم ناي واترو تخاتلتين مخان سبسكرايب كتقبرونا چانالا بيتساب كتكونن دا تلابخو كسافت سامن كتكاتتولنا بخبرن دعدمكو نابكن دي نتبتاتم طغات حوتين أمايات كيح بحارزة أتواتنا فارت اتسكب أباي مركب أمريكام كمزت قعود تقليت لهم صوماليا نابتهاجر عسكرهم زلو وتخدرات إثيوبيا نايم برار وساني محلالفام سوداناويان سدتنياتات أبي إثيوبيا يقتلون يجوين كمزلو يقلت ألهو زبلون كالن زيناتات حزنا لكم متنا لنا سناي مكتتال يمناوي اتو قجل حوتي بعربي سلاسان حدن قنبوت قبل علتا ايزين اور بزبل سم اتفلد نفرتي كينات اتتعن عباي مركب أمريكام ناي مسعير متكعتي كمزفانو الجزيرة نوهب قال نايت قجل بمتكاس حبيرم اتم متكعتي حنا نايت بحموس بأمريكام بريطانيان أبي منز تفتسم متكعت مخانو دمام عافين حوتي يحيى سارع قليتم باتي أب كفل هاجر هودي داز تخايده الفنتاو متكعتي عصر شدشي سلاموان سبات كمتم كلو 4 كلتن دما 5 غسلو المسيرة زتبالة تلفزيون حوتي بفيديو أسني حبيرام لفنتاوي ورار أمريكان بريطانيان فلسطينيان دقفنام كاب إن كايدو وتهدروا سرحيتات فتسوم أي كعقتنا نيويبل بعار سلطان حوتي محمد البخيتيم نوسو أب إكس أبزس فوروم مجلتي حوتي متكعتتات أتصبيغو كعرقو مخانو 5 أنقغن مع كلاي إزي أمريكا بقديو أب إكس أبزس زرقوها حبريتام بهتلفنتاو متكعتي 10 سلسة علامات حوتي بعد معنت كم توقعون شومون تدرونات كم زعنوان أفليت لهم مينيستر مكلخال بريطانيا ون حيلي أير نايتا هاجر أب يمن بزكايدو دبدا مقوطة تاري درونات مخزنات ميسائلات كم زتوقع حبير لهم بزعبازي أب لعلزي أب كيح بحري اتركب نفرتي اتسكا مركب حوتي زتفنوا متكعتتات زوردو قدات مع كلاي إزي أمريكا زاقيت ملا شهابن زلهم مزي قداي تتحاحيزو بريزيدنت هاجر إيرترا إسياس أفوركي مسحار النتاوي قالشي حزب فلسطين نتزاميدو كابزن بمعبالتات قودبنا حادم كالوت حزبتات قودبنا أبحا هاجرهم بزحيلو ناي محزنت مقلتيتاتن مرقاتيتاتن أب كيح بحرم باب المندبن وشمت عدنن بفولي تفتيرو زلو وطرت كوينم نهزو وطرزي مسمس غيركا هاجراوي مقدي مايات كنحلو إنام تباهيلو زكايت زلو زحقاو متئتتاواتن عراقت ندايات عبل القبت حالغانيا سعبيناتن أقالبو زسحب معبال خمزخونا قليتسو خمز نبرن إذا أقاطيمو زلو متكعتتات بزيبو تهواس زخونا زواقح بحريم كاب عاغن العلي توتيرو نتحادغانيا في التسامين أبكال درجة كيم عبلون تساقيل لهم صوماليا أب موداتا ورحي تحساس كلتشان 24 كلهم سراويت إثيوبيا كاب صومال كوتو تيزاز كمزم حلالفت تقليتهم مع كانت زينا دمتي أمريكا أما خاري هاجراو دهنت بريزيدنت صوماليا حسن شيخ محمد حسين شيخ علي بمتكاس حبيرم تتصبص بزعبة حسين بمتكاس تلقو مساقاري حبرة أفريقيا بصوماليا تلقو كساب تحساس مستزازم سراويت إثيوبيا أكال نايت بحبرة يونايتد نيشنز زمر حيلتات أيكخون نيلوم سراويت إثيوبيا كامريت صوماليا مسوانصم كابتن كالوت 4 أبركوتو زغبر هاجرات جيبوتي كينيا اوغندان بوروندن كمصيوم كبل غازيطኛ ድምጽ أمريكان أمخاري بريزيدنت بمتقاس صبصيبوم بأشحات زقصورو سراويت إثيوبيا نايتي بحبرة أفريقيا فقاد زتوهبو من ببايتو ጸጥታ حبرات هاجرات بايتو سلامن ጸጥታን حبرة أفريقان زتأزز وتادراوي بوليسن سيفيليون أبراز حقف بزح شنخ زلو تلخو خينوم هتوم إثيوبياوين عتقاتا موداتا ورحي تحساس 2024 كاب صومال كوت تثبيت كم زغبر وساني بايتو ጸጥታ حبرات هاجرات يحبرم يخون برد حرتي بإثيوبيا زقوم ATMIS زبهال حيلين زسر حيلين مقام استراتيجيكاوي مأكلات حزبي مسالت قطات حبرات هاجراتن وسنتي منغستاو تكالاتن محلاو زحجز مدب كم زلو ATMIS قليصم امونغو إثيوبيا سوماليلاندن بحاده طري ناي زعامت زعبا سمع بحري دحر مفرامو دبلوماسي زمدناتات إثيوبيا سوماليا ناب حدش تحت درجه وريدو خمزلون إثيوبيا سوماليلاند أفلوطون محاب إثيوبيا نستخاري توتادراو معسكر بحريم كتأتو زفقت سمع كوينم صومال تسمعنت بمنصاغا ورحي ميازيان أمباسادر إثيوبيا كاب صوماليا مختار محمد وارب مسقاق أبرئس كتما صوماليلاند حرقيسا كومون أفرق رئيس محدارا زلو أجزاء بونتلاند زيركو أبيات صحفت قنصل إثيوبيا خعصو عزيزايم والا كوات طلبات انتهالو مقادشو جن أبكلتيو أب حرقيسان رئيس كتما بونتلاندن غاروين زيركو أبيت صحفتات قنصل إثيوبيا معصاو كتتكبر أي كألتن زلام
ሱዳናውያን ስደተኛታት ኣብ ኢትዮጵያ ይቅተሉን ይጭወዩን ከም ዘለዉ ተሓቢሩ። ኣብ ኢትዮጵያ ማዕስከር ኣውላላ ዝርከቡ ሱዳናውያን ስደተኛታት ብምልሻታት ኢትዮጵያ ኣብ ልዕሊኦም ቀትለት ዘምታ ጭውያ ከምኡውን ስርቅን ግፍዕን ይፍጸም ከም ዘሎም ንተወካሊ ናይቶም ስደተኛታት ብምጥቃስ ሱዳን ትሪቢዩን ሓቢሩ። ተወካሊ ናይቶም ስደተኛታት መሐመድ ሐምድ ክሳብ ሕጂ 1700 ናይ ገበን ፍጻመታት ኣብ ልዕሊኦም ከም ዝወረዱ ጠቒሶም ኣብዚ ዳሕረዋይ ፍጻመ ናብ ሆስፒታል ጎንደር በኣምቡላንስ ዝጓዓዙ ዝነበሩ ሱዳናውያን ስደተኛታት ብዕጡቃት ከም ተጨዊውን ኣፍሊጡሎም። ብዘይካዚ ማዕስከራት ኣውላላን ኮመርን ዝርከቡ ሱዳናውያን ስደተኛታት ብኣዝዩ በዳሂ ኩነታት ይሓልፉ ከም ዘለዉ ዘመልከተ ሱዳን ትሪቢዩን ሰብኣዊ ሓገሲ ትረፍ ካብ ፀሓይን ዝናብን ዝዕቀብሉ መፅለሊ እውን ከም ዘይብሎም ኣነፂሮም። ቅድሚ ሓደ ወርሒ ዕጡቃት ሸፋቱ ንሓደ ሱዳናዊ ስደተኛ ቴሌፎኑ ንምውሳድ ብጥይት ወቂዖም ከም ዝቀተልዎ ዝዘከረት ምንጪ ተደጋጋሚ መጥቃዕቲ ዝመረሮም 6,000 ስደተኛታት ነቲ ማዕስከር ሓሪሖም ኣብ ጫካ ሰፊሮም ከም ዘለዉ ሓቢሩ። ኣብ ኢትዮጵያ ኣስታት 60,000 ሱዳናውያን ስደተኛታት ከም ዘለዉ ጸብጻብ ላዕለዋይ ተጽዋዒ ስደተኛታት ሕቡራት ሃገራት የረድእ። ካብ ዜና ሱዳን ከይወፀና ኣተሓባባሪ ቤት ምኽሪ ሲቪላዊ ዲሞክራሲያዊ ሓይልታት ተጋደም ንሰራዊት ሱዳን ሓይልታት ቁልጡፍ ደገፍ RSFን መሻርክቶምን ብትሕሰብ ሰብኣዊ መሰላት ናብ ህዝቢ ሓገዛት ከይበፅሕ ብምዕንቃፍ ከምኡውን እቲ ዓናዊ ኩናት ደው ኣቢሎም ናብ ድርድር ክመፁ ዘይምኽኣሎም ኮኒኑ ኣብቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝተቃንዐ ዋዕላ ምክትል መራሒ ሰውራ ዲሞክራሲያዊት ዋሕዚ ቦይታና ዲናር ኣብ ዝሃበቶ መግለፂ ክልቲኦም ተቐናቐንቲ ሰራዊት ሱዳን ኣብቲ ዝካየድ ዘሎ ግጭት መግቢ ከም ኣፅዋር ይጥቀሙሉ ምህለዎም ኮኒና ኣብቲ ዝተኻየደ ዋዕላ ብቕልጡፍን ብዘይቅድሚ ኩነትን ተኽሲ ደው ክብል ፀውዒት ዝቐረበ ኮይኑ ኣብቲ ዝካየድ ዘሎ ኩናት ብዓሰርተታት ኣሽሓት ዝቑፀሩ ሰባት ከም ዝሞቱን ጃምላዊ ንምዝባል ህዝቢ ከም ዘስዓበን ተሓቢሩ። በቲ ዓናዊ ኩናት ከቢድ ቅርውላው ኣብቲ ሃገር ተፈጢሩ ምህላው ድማ ከም ሃገርን ህዝብን ዝሕፍር ምዃኑ ተገሊጹሎም። ማሕበረሰብ ዓለም ክልቲኦም ተቐናቐንቲ ወገናት ናብ ፖለቲካዊ ድርድር ክምለሱን ንሲቪላት ሓለዋ ክገብሩን ፀዊዖም። ኣብ መወዳእታ መስርሕ ሰላም በኣሜሪካ ስዑድ ዓረብ ሕብረት ኣፍሪካን ኢጋድ ግብፅን ጎራብቲ ሃገራት ዝካየድ ዘሎ ተበግሶ ከም ዝንእት ተጋድሞ ኣብ ዘርጋሕ ሓበሬታ የመልክት። ብሰንኪ ኣብ ክልል ትግራይ ዝተኻየደ ናይ 2 ዓመት ደማዊ ውግእ ነቲ ምሕዋይ ግጭት ኣብ ውሽጢ 5 ዓመት 44 ቢልዮን ዶላር ክሓትት ከም ዝኽእል መጽናዕቲ ኣረጋጊጹ። ሓድሽ መጽናዕቲ ከም ዘመላኸቶ ኢትዮጵያ ካብቲ ን2 ዓመት ዝጸንሐ ኩናት ሰሜን ንምሕዋይ ዘድሊ መጠን ኢንቨስትመንት ልዕሊ 44 ቢልዮን ዶላር ክኸውን ከም ዝኽእል ሓቢሩ። እቲ መጽናዕቲ ብክኢላታት ዓለም ለኸ ትካል ምርምር ፖሊሲ መግቢን ዓለም ለኸ ኢንስቲትዩት ምርምር ጥሪትን ከምኡውን ኢንስቲትዩት መጽናዕቲ ፖሊሲ ኢትዮጵያ ዝተሳለጠ ኮይኑ እቶም ተመራመርቲ ጽሑፋቶም ዘቕረቡ ብ29 ግንቦት 2024 ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ከባቢ ጉርድ ሾላ ኣብ ዝርከብ ቁፅሪ ኤሪል ኣብ ዝተዳለወ ዳግመ ህንፀት መነባብሮም ኣብ ግጭት ዝተሃሰዩ ማሕበረሰባት ክልል ትግራይን ኢትዮጵያን ብዝብል ቴማ ኣብ ዝተኻየደ ዋዕላ እዩ። ኣብ ኢትዮጵያ ዘስዕቦ ሳዕቢናት ግጭት ኣብ ቁጠባ ጉድኣት መነባብሮ ማሕበረሰባት ዘስዕቦ ጽልዋ ሓዊሱ ዕምቆት ሳዕብን መጽናዕታዊ ጽሑፋት ቀሪቦም ክኢላታት ኣብ መንጎ 2020-2022 ንዝነበረ እዋን ዝተቆፀረ ጉድኣት ግምታት ክቐርቡ ከለዉ እዚ ድማ ካብ ሽዑ ጀሚሩ ኣብ ክልል ትግራይ ዝተፈጸመ ኩናት ኮይኑ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮምያን ብዝተፈጥረ ጎንፅታት ዘስዓቡ ጉድኣታት ግምታት ዘጠቓለለ እዩ። ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ዋዕላ መራሕቲ ደቡብ ኮርያን ኣፍሪካን ንምስታፍ ናብ ሪፐብሊክ ኮርያ ገይሾም። ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ብዕድመ መንግስቲ ሪፐብሊክ ኮርያ ኣብ ዋዕላ መራሕቲ ደቡብ ኮርያን ኣፍሪካን ንምስታፍ ሎሚ ሰዓት 1 ድሕሪ ቀትሪ ናብቲ ሃገር ገይሾም። እዚ ብሓባር እንቐርጾ መጻኢ ንሓባራዊ ዕቤት ዘላቕነትን ምሕዝነትን ብዝብል ቴማ ብ34 ሰነ ኣብ ከተማ ሶል ዝቃናዕ ቀዳማይ ዋዕላ መራሕቲ ደቡብ ኮርያን ኣፍሪካን ብቐንዱ ቁጠባውን ፖለቲካውን ዲፕሎማስያውን ዝምድናታት ንምትሕግጋዝ ንመምዕባል ዝዓለመዮም ጎኒ ጎኒ እቲ ዋዕላ ፕሬዚደንት ኢሳያስን ምስኡ ዝተጓዓዘ ልኡኽን ምስ መራሕቲ ሪፐብሊክ ኮርያን ሃገራት ኣፍሪካን ኣብ ምዕዛዝ ክልተኣዊ ዝምድናታት ሓበራዊ ኣገዳስነት ዘለዎም ጉዳያት ክዘራረቡ እዮም። ብዘይካዚ ምስ ኣካየድቲ ትካላትን ኩባንያታትን ሪፐብሊክ ኮርያ ርክባት ንምክያድ መደብ ኣሎም። ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣቶ ዑስማን ሳልሕ ምስ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ሓቢሩ ተጓዒዙሎም። ኣብዚ ፈላሚ ዋዕላ መራሕቲ ደቡብ ኮርያን ኣፍሪካን 25 ዝርከብዎም ወከልቲ 48 ሃገራት ኣፍሪካ ክሳተፉ ትፅቢት ይግበር።